عمر بعدها. ورشدي آدميجيو وقبكي نولشانها. أسسكي دوني دايو أني غدو مربانها. ورشدي آدميجيو وقبكي نولشانها. السلام عليكم ورحمة الله وبركاته. كنتي وعنا ونكسن داود يالكسو دوادة برنامج كمرو وتدوات كي ومرأة كداوتان أستان تي في هذا هنو كلي إن برنامج كمرو وان أغا هذا لنو أريما هوينكا دورك إكوليهين بوشيدة إسلامركا هرمرة دي إيقارين إن وحان إسلا سوجيدنا إسلامركانا إسلا ديارنا نعيمو إن مركلي نعيمو تشدو waatahay waadaw waxa Aisha waa mahsuntahay daawadayaal sida wad ogsoon tihiin ee todobaad waliba mowduuc aan barnaamijka xooga ku saarna isla markaana aan ku marti qaadna qofka mowduucaasi ehelka u ah ee todobaadkan waxa ka hadleyna gabdhaha iyo farshaxanka ee heerkay gaarsiisan yihiin ee sida ugu jiraan iyo waxyaabaha ay ka qabteen iyo caqabadaha ay la kulmeen intaba ee waxa martin ugu ah barnaamijka studio aan ugu la sugan Sanaa Ashraf Sharif oo ah gabar artiste ah oo barnaamijka qayb naga qaadan doonto soo dhawow sanaa waxa ma asantii Naima iyo Aisha oo ku dhawaa barnaamijka waa tahay waxyaabo badan oo artistka qosay arbnaa ama farshaxanka niraada wax badan ina ka weydiino caqabadaha faa'iidooyinka horumarka dhamaan balse intan gudaha u galin waxa rabnaa sanaa Ashraf Sharif markii hore waatuma wax barashadeedii halkay ku dhalatay ku soo barbaartay waa ma asantii Naima sawhara u sheegtay magacaygu waa Sanaa Ashraf Sharif waxa ku dhashay kuna barbare Muqdisho waxa wax ka bartay sidoo kale ku bartay magaalada Muqdisho si fiican kaliya ma aha artiste ama farshaxan kaliya ma aha waxa bartay magaalada Muqdisho waxa ka bartay kuliyada civil engineering oo sanadkan hadda la soo dhaafay aad dhameeyay alxamdulillaah haddana waxa sameeyaa oo ku shaqeeyaa farshaxanka ku shaqeeyaa oo muddo badan oo soo jiray yaraantii ilaa hadirtaan aawadan soo jiray awgooda civil engineering oo bartay tusaale ahaan ma jirin markaas farshaxanka waa jeclaa laakiin ma jirin jaamacad ka baraha markaas sax ama kuliyad khaas u ah sifiin halka dooxaygii labaad wuxuu noqday engineering ka civil engineering inaad barto ee aad sanaa aad u mahadsantahay sanaa warbixin oo waxa naga siisay oo een good oo isla markaan kooban sax een gabdhaha hatta een sanaa waxay isku darsatay labo takhasus oo civil engineering hatta gabdhaha oo waxay aad ugu yirihiin gabdhaha fiican ha ee marka ayda doorato umalana inay gaar hatta mar walba yihiin dhinac kasta wax loo baahan yahay ha si fiican farshaxanka een intaad ku soo biirin iyo sidaadaba hidda ahaan sidoo kugu imaaday qaab ahaan ma familkaaga ka dhaxashay ureerkiina ahaana wax sawiri jiray mise fikir adaa iska jeclaaday guud ahaana sidee u aragtaa muxuu yahay farshaxanka maxaa fikir uga aaminsan tahay horta farshaxanka hadaa dul maro wax aada u weyn waa oo qurux badan waay oo qof walba jeclaysa karo sidoo kale wax qaali ahna waay waxaa wax oo saameyn bulshada ku yeelan kara waay waa waxa kaliya ee qofka jahliga ee kan wax bartay oo ka dhaxay karo macnaa xiriiri kara waay mid kale ani ahaan farshaxanka wuxuu ii yahay qalab ba adeegsado oo adeegsado bulshada maanta hadaa meel istaago waxaa ogaa wiil Soomaali meesha ka imaad asalkeeda ogahay odayaalka markay geedka fadhiistaan gabadh imaad ninkii gabadhiisa imaad waxaa la jiray هلا عاجرة معنا أنا هانا دقبر هدا ميل استاق هدا إنك استو صومالي هاد سيد هوري إهين إني لقيسة هاي مو ملي صح عب سيدي هوري جرتي استاق ها ها عوغا داد كولا يابا ينا وجيها محي شيقي خوف كان سامت كداي لكن واحد دا ساويرو سالها موضوع أنا أكا قبتي أمي ديوي أمبا
وحفيان لما برشد ها فرينا روا إنا جبي مرك إنا ضدك سهر استوى وح مشي جاي سوي راك الترجمة سوي راس سميها وسهر ليها ضدك حو كليفة سوي كاس أنا إنا أيق مركز إيك رح أركا أم إني أنا إيديان دهان حاكة وداوحن عشيبه مركا فرشحن كورت يو واي سأسليها إلين أنا رينجي وحي راب رح جرا برات كالكي وحاب لنا خالين بس الكاستعمال الجري هادي هو ويتا الحمد لله ابتقي هاجري ارتيستها فرشحان يستو هاجري صفيعا هذا نحاجر استا آذن فارح افي بحض استان وكتير سنية هاي صفيعا معلن آدي قوين واي وحقها وحكمت دي هاي معلمين قرق يقسيين قالن كسيدو لو خبطو قالن كسكيتش او دروينج مكل استعمال هاي كور كور لو ما خبت معناها اساس لو ما خبت جيف جيف لو خبت انا حبا جرت اول اديكسن ان معلن كاس انا سيدان فيلاي طبعا دد بدن ارتيست او مقالده مقدشو جوجو وسو ساري ها وسو ساري ما شاء الله ان كستو اسي ان كفلنين ان سبيس او دد او انت اصلا واحد او خبا كرمي هيلين وكحمايتاس لكن اني اهانتي وحكي التوبر او لو اسبوع مهلا الساعة هاي مركز تعاونات كهلا نو يسجل سيف يعني أديان سفر وصقش سده كلا أسكوهر مرسي أو ما دام دي ودن كنا كم جيران كلية وفر شحن وهو ضد كأن كهلا كران محل ده قرب أمستر مركا ما دام أجعشة وحنا دزال بدن بأصول مرتين أديان توبرن ما كقب قاضتي أم ودن كجودي ساها أم مركلا ها عايشة واجيران إن تو برا بدن صالحان أنا دكشي صار مركز ليها هاي وحاك حسميجر كوفر أو بوجا أرتس كحسميجر كالورات يقلم بين سلوح سلي استعمال جن مركز أرتس كمعني هي صار لأن أنت سوق يقو قابنا معنا بوجا أرتدي أنا كم مشغولان يعني دهان بوجا خروح وايدي بيدي بين دهان 2016 كي لو كني لحي توانك هذا عادي وحنا رسو حريرين هيئة و سي اس بي لدها هيئة سوحي سميسي فرشحني استياك انا لان يرئي و طمان قف عمل كاكوان راقي دمار اسكو جرن وحنا سميين طوبر برنامج لها بادي ما بين بادي ما بين كاسوحو هاي نحلوغ هدلا قفك قديس وحكو جرو عمل درين كيسو صوبان ليغا وقتي جالس وحاكي فايدي اني اهانتي نين بيرجيم ها معلم بيرجيم انا تو براي وحاكي فايدي اتسكا انو وهدلايو انا انو معنى لي وهدلايو اول ما مليجن انو هدلايو بس وحفوض وعادي ولاها وحاكو قال انو هدلايو وحال سمي سؤال اللي ويديا وحياب عجيب هاي وقال كل ما كميت تاعت سلام وحال لي محاوه مالنت وكو فرحه بدنيت ادونك مهلاً تكو مرقد بدنات انت عصوت انو حسميها سورة وبجواب راح عجيب انا عسكو اتكينا اللي بليه هاي وحارت اسك سميها حتى الشي واقو عبري كرتا دارين كاقا مارك ساس لانو افوضو ديا هاد انو واح وين معنى وين وليه هاي عبانا سميه او مركز وقت حاضر كاس كهاد لاي بلشدو مدودة لهاي عبان كاس سؤالي لي ويدي سوير ذاك الجواب وحر إنه على سكان معنى وين السمين سوير في عنو وين وخيمة لو نخذي وحلو صوبان لقي جامعة له يدق موين وحأرك مرك أنا ضد هرتاجن أو شرحاي وحر شرحاي لا ها صحوة صحوة حسيت جرانين مرك وعد دري ما وأنا أركي إنه أرد صدت كل حد لاي وفرين قد بهاي سوير كسبوك كوبنا سوف سحوك كوب ماي ورخد وحاوي كامفس وامره ووين اه وبور اه كوبا خار وحاكو جيرين حاي شوينا كود ديجي ايرينجي لوك تالا غالي ان لوك سمي انتا سوف كوب ناي فرين وين ونحن بار سنارو نهانتي برشد ميدو برشد ميدو دال هالا وقف وقعما اسكيستو هاي انا قف والقف كان وباهيا معنا أدي وإيش كباهنتي لو ذين نسيس عمل وايد ده كمرك إس خبص ذا وإس لما استرا يعني مرك فاهم ما كان الجذع ويكسي جرت لكن شجع بسيرة وأومي سنحاء إن لبض قف إس كباهني مرة ها سيدو كله فرصة كله فرصة وين كله نباهلي أو
ودن كده بديس إيه هذي كورسوي ناس وخاتي أو جا جاون أو فرشان قاس الحيرة سيدو كله وح الحمد لله وفرح سنة هاي دور وح كم مخضي أو ودن كيج عم تلاي وحتى جانا وح خيب قالي برنامج أو أفريقيا يونيون كا أي خابنا أي ولو حد لاي سايلنس إن دجانس أنا برنامج نوادون إيه وارتستيالك أفريقيا اللي وعزو ما يوحي أنا لو ح وخيب قال معنا أصلا في من أرتست أهان مركز حكس وبنديك وح حكس وبنديك هرت أيه خيب عكان نخذي وحن وح قد بيها معنا فريمي أرتس كأهاي أوسو سمي وحاس أصوب بنديك هري أوسو سمي مركز حرير أو ح مركز أدعي هاد كده بسألو سي سمي دونا معنا بيش سألو سي هاد اللي دونا سي أولو أمسي قريها عمل فريمنا عسين دياري وحورو سي زعهاي ووح مختيقة سويكا معنا واتا وحاشاك تلو كل حي توانكي كور إن أرتس كاسكي جعلت ميلاه اسكي كسبري جرت معنيه سي يدرينكي سحدة هذا أخونين لكن مركي دنب اللو دهاي ما حد واحد دريمي جوابي ماشي جواب تعادل بحين لها صور كوموجي اسلو مركانا هذا صور كي انا شرحاي او ضد هورتاغن او حا اركي ان مهمته وليه هي مالمتاس كدب ارتست ماشي كتاغني كهور يو ما انت ماشي كسو استقبال كورن والله هورت عجيب واي ميدك علينا فرخ يا ودخي حد وحا اوغاهي وح بدن مركاس لكن وح يرا اوغاهي صح مركز وحي واما خلي لكن ما اركين موقته هذا لكن وحاد عذي هذا سنة كان رمات كيسة اكتوبر او حا كخيب قلي بنيك سبتمبر الى اكتوبر بنيك ساعة هاي او نيرو لوك هوا هاي او ارتس كاس ايه مركا 2021 كي نيرو هداني وحا تاقي ميلو او ارتستيال بدن جوغان نيمول بحولي استوديو ولي انا ارتيستيالك هورا حتى ما أركين استوديو يالكو ما أركين واح قفا كودايك هارا ما أنت ما أركين انا واح او انده اي فراي ما أركين ماس سوحا أركي انت هال هالك بورا لقيا واخفك ام سدح بور شان بور هدا اقبل نولية ها لكن واح حتى نينك استوديو اساس كالاليلية بخل بور عملا ودحتال معنا واح نمحو اسمي أسا إسكال إيش خبيس ومعناه وسكبان ليها خفة دوي ما دي جعلاته وقذاء مركا واحد دريمي شقوين إنا تعال ماشان مركا بان إيجير إنا سيدو لو خطو سيدو واح لو قذو براسكي أدونكا كجوغا محاستن عادي وصو أركي مركا حد مسكو دوي واح بدنك سوفا ها واح بدنك سوفا عادي سيدو كلا وحي روب دامسين أو لنا يعني هذا سيدا دنا عيدا كلا وبرا رقصنا هاي بالشدة إن دنا عوين ولا جم قيها دنا عوين صح هذه هذا كلي هذا الكلام وكبنان أو هذا أمسن أفرين كتبين كتبنا وأوح هذا وقت يعني الجوجن واحد أبو مهم سن بالشدة وبهن تاعي إن هواين كمركع أو إيمانه هواين كي أرتيس قبل كورس إسكويهين هرتا هذا أرتيستيال قبل إيه بيجيران أو صاحبنا يا صاحبنا لكو كيرين هذا ويرين ما خانوا صوبته لكن حسلاه هاي ضد يكون ضيدان وعد ماركين ضد كان أنا أهنتي وحياة بدن ويجور إستاي كر أرتس كاس وأرك فرشان كاس مركو حسلاه أنا وحاس أركو حلمت آهست قبلهاس أما وكبر درنبو مركا تاس درت هذا وجر ويريه معناها بدن إنا اللي هي لين ها حتى وحاجرو إيه فريمة بدن وهوينك صابسن وجودين كر أرتس موجودين كر سيدا مشكلة ده هستو كلا قبلها إن بمرك قارس إيه وحوق بسن كرين لباتوين بدن عادي هلا يدنك برشة ده فملك يدوب فملك صح عقود بدن نولش قهر استاكتو هالكاس إكلو كلندو مسكو ده سوير فرشحن ايه او قبرك ترجمه ها انا بنتنا ده سميه وحكمت ده وحبح كسميه دخانك هاوينك يا قروحده قروحده معناها حاول نبض سوز قالي صح هاوينك انا ده وجعلاده نخله خف اللي بيسن اركي هوري
gabdhaha Soomaali in wax ka sawiro tusaale ahaan sawir aad saameyn ugu lahaa jiri oo laba kulaatikooga aad sawiray sawirkaas waxa arkay u ahaa waxa arkay gudbiyeen BBC ayaa waraas ay sameysay saas ku bay macnaa fariintee saas ku sii baahday laakiin sawirkaas fariintu gudbiha waxay ahayd gabar yar oo shaqaale ah gabadhaan familkeeda daada dhacay هذي أبي أم خفكاس مركز الجوجي ناقة ماشان جوكتو السحرير عليه هكالي هاد دلالي كبيه جيجي إذا جيجي إذا وش قينا ها لا إذا أنا ذكرت ها مركو حاركي إنه كير أو فملا درسنا هاي لوك هنا وحد دع إنه كتبي أويه مكتبي وإذا أويه صار أوي وح ما لقاها لين بحى بنانكي هذا إلى وح ما أركي جير المكتبي baawurta iyo waxa magaalada ma arki jir markii wixii yarta inay fiirsato baa la cadaadiya markii shaqaal loo keen mugta qofkaani sida saxda ah sida waxa loo dhaqmay qof masuul weyn ha waxa weyn yarta mugta cunta markii waxa dhacday waxa liya maxaa khaldan way ooyo cabsoohe naagti oo waxa imaad oo keent cunta بعدين حسنا نكتي يا خالتي جربس يدل يبلاي وقش والله بقى على الحمود معنا مالكاس وقوي والله بأمني شيء جاي معنا وحقه درين وعجيب هاد خفكي والربع إنه وعنو قاس وحس ما خبكري أنا حتى كبير وحس ما خبتي يدو أجير معنا رفعت كاسي وجرت ودرين ويا ما فهمنا حتى نفهم الكهوية خفكي الأشياء على بعض حليها وحلا باور قشنك صار انا هنجواد سعنوت لو جيسا باور قشنك صار دي وحس ديدو دي قويس دل لا فهم انا وح او فول حمه ايه المي اي غير لابيس ها عنوكته وحا لغي او غبده كل ان جيران او غوريا خارد غوريغاس ديب زائد ام كجيري ان لو عداديو لو رفات سده وي جيري كران انا مركه وحا كسميساي بنتي ناكسمي سابر اكسمي او غور او ييسو غور او افك هيسته غودي هيدن كو جيرو قف او ييسو معنا غعنت افك كهيسا غبا دان او ييسو غودي هيدو كو جيرو افك كهيسا داد مينس قف كان مشاي كرتو درين كيدو عنقتا مسو غودبي كرت حدا سو غودبي صحته وحما لا خابا كارو اما قف دغيسنا ها كو خصبنتا معنا حالدان كو جوفت انو كو نولاتو مشكلة بس أشكتي ومشكلة جرتو يبحرتنا ميل اللي يدير صاص وكلا أو أي جنة كباه قاعسة ميلها ودقد وقد ويرتاعي هادي يعني وقت يشقد عن جارين وقت يشقد عن جارين أو ظروفه كتن وين فم الكوذي نلش إسكسوا وجهه هادي يعني ما أنا لسببين كرو ده والدك أسعد على واحد بكم اللي كرتين سيف يعني خوف كان نور ماميت أكون ولا ين إسا المها سأل جسوا نور مرك غير كيس حتى وحلقة يا بهو يدي إن أو كل جد إلمي إلى رفاد سو مرنا حمصنتا أمور تاعي دقائق كر إلمها سمعين بده بروبلم كجرو حباي هو يدي جهل يا كتا إنه أقاتو جو ده خوف كلو جيها مسؤولية دخاذي إنه إما ديك وردون تقولي sidoo loo waxay dadkii joogan iyo wax astan war ma ka heeso qoftan kala soo wargeliyeys lacag dul saare ku leedahay waxay leedahay family fiican way kan kan way leedahay gabadh waa la dil kara wax kasta loo sameeyo hooyooyin kana isku mid ma aha waxa jira hooyooyin badan oo mushkilada badan iska haysta nolosha laakiin haddana ilmaha intii guriga ugu tagaan ayaga لكن أنا أقول لك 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 أنا أقول لك
horta way badan yihiin mise koobi kar waxaa laga yaabaa inaa kale iluu saa u kala hormarin lahaa. Tusaale ahaan xagga artiska xataa bis caqabad maiga qabsan, sidoo kale civil engineeringka baraha caqabadaa kala kulmay. Hadaa ka gudba tan farshaxanka, caqabadiisa horta koo waxaa waaye cilmi muu arkaan soomaalida, waxaan in la barto maba loo arko maalaaya camiya wadaa lagu leeyahay ila meel laga barta mama jirto mugtan. Talabaad waxaa waaye haddii adi aa isbaraysid xataa waa lagugu yasaa, macnaha ma lagugu soo dhaweyhayo, ma fahmin oo adi xataa adaa isbarays ma lagugu soo dhaweyhayo. Midda saddexaad waxay tahay inaa laga helaynin materiaalkii oo la isticmaali lahaay qalabkii loogu talagalay inaa inta laga helaynin, rinjigii camal, buraashadii camal, waxyaabahaas dhan. Sidoo kale waxaa jiro inuu aad u rakhiis u yahay uu dhulka yaalo farshaxanka, qiimihiisa macnaha tayadiisa dhan dhulkay taalaa wadankeena. Sababtana waxaa keentay dadkii u fahamsanayn aad iyo aad. Caqabadahaas adiga fursada u heshay oo aad kaga gudubtay, mas dhihi kartaa gabdhahaas ayagana aadka u jecel farshaxanka sidee kaga gudbi karaan, maxaa tusi kartaa oo siin kartaa tusaaleani? Ani tusaale u ahay waxaa rajeyhaa qofka anii arkaayo oo fashaxanka xiisehaya, sidoo kale ani io wax iga sareeyabo macnaa ani io inuu iga sareeyabo inuu sii hamiyo macnaa. Tusaale ahaan aniga wixii iskool mau helin, jaamacad mau helin, laakiin waa jeclaa inaan sameeyo. Marka waxaad haddee jeceshahay ku adkeyso. Sidoo kale ani dhiirigelin dadka qaar waa ka helaya, dadka dhan may wada diideenin, dadka qaar dhiirigelin waa ka helaya dhanka waalidkii ama familkii ba ha noqdaane. Hadda markii sii waday oo wax badan ku ogaaday oo rinjiyada heli karo oo arts fariinka gudbi karo, waxaa helay dad kale inaa la xiriiri oo miidiyaka la xiriiro oo dad qurba joog adeeno haayaan iyo dad waaweyn oo cilmi u leh waxaan fahmi karo camal, dadkaasaa dhiirigelin ka helay. Sidoo kale haddana waa ku shaqeystaayo, studio waa leeyahay oo waa ku shaqeeyaa. Sidoo kale waxay noqotay shaqo oo wax kaasoo galayaan haa, income fiicana weli soo galo, inkastoo kuwa adduunka eenan u dhigmin la dhigmin, haddana income fiicana iga soo galo. Waxay noqotay shaqo balaas xirfad. Sana waxaa jirto in maxaa la dhahaye markii hore maxaa la dhahaye xirfadaada dadka kow markaa soo bandhigeysa oo kale dadka kugu hareeraysan familka, asxaabta, malaa yacni loo arkaya sheegtay, hadda marka income yeelatay oo lagu arkay inaa maxaa la dhahaye safar wax badan ay ka bedeshay, inaa warbaahinta aad ku raadinayso oo shaksiyad aa yeelatay oo macruufa la yaqaano aa noqotay, dadkaas waxaa filaa hadalkooda otomaatig uu isku bedelay. Alxamdulillah, horta hore wax cajiib ah waa horta hore alxamdulillah, meesha joogo faraxsanaa iyo meel kasareysan waa sii rajeeyaa. Dadka waxay la tahay marka waxay horta dadka waxay ka fikiraa waxaan income kasoo galaya cajiib lehebo waxaan oo dhan waxaan ka heshaa waa nafaqaysatay kanaa noqotay ay ku dhahayaan awel, laakiin misdhihiin macnaa waxaa cajiibmafahmino qofaa wuxuu ku dhahay mishaarkeygi waa intaana hadda maanta bis ahelowsid macnaa ma fahmino. Sidoo kale suuqi dadka qaar markay wax kaasoo dalbadaan barahaaska markaa u sheegtidna way kheelihayaan macnaha dadna way ka cararayaan. Ani ma u yeelay barahaaskaas oo baraaskaas waa haddii aa loo fiiri kuwa adduunka aad u rakhiisan yahay midka hadda isticmaalo, waxaana keenayo alaabtii oo inay inta ka heli karin oo dalbahaayo ha keenayo inaa baraaskaas isticmaalo. Horta inta badan mar walba adduunka iyo anaga isumid ma noqon karno wax badanaa dambeena, laakiin waxaa bogaadin mudan in aad xoogaa soo gaareen weliba dhankan farshaxanka hawa ku yaraadaan gabdhaha. Fikir qof fikir noocaan ka haystana in bulshada ay ku dhex jirto aad u fiican tahay. Laga yaabay barnaamijkan dad badan hore kuu yaqaana iyo kuwa cusub hadda barnaamijka markay daawadaan ku baran doonaba inay kuu soo doontaan in
لطالين أساسي أما وضوء أوجهد إن مثل هذا هاي مال توبر السماء وقبلك على وحوف إيدي أرتا إن أيدين شاية تيك توك بيري مردو تيك توك مردو كبيري وحان أرك باهي بدن أمشي سك أرك فري مو بدن وستوي جوكي وده هاي وارب وباهنا وارب نو وارب نو ولد ضد المياه marka waa ku fikiray galaas inaa sameeyo hada balan qaada sameeyay sanadkan cusub sanadka cusub markuu bilaabay inaa sameeyo galaasyadaas insha Allah ani horti si oo toos wax muuso baran laakiin sida ugu macquulsan aan u bartay oo u gudbi doona insha Allah ayagan aadiyad waxa rajayn inaad dad badan ku haminaayo ee hadee fursad inay u noqoto inta badan barnaamijka mar walba gabdha ku xiran ee gabdhahaas inaa uu noqon doonto tusaale ee isla markaas wax badan aad soo doontid مدام أدق أركان وحيالا يجعلين كدبيان إن قبل قبل أسأل السؤال مركان قبي وجود بي برامج كأن سنة مركان وحاربنا وجود أهان إن قبلها صوماليات طالين إن أسود جديد أما خاصة كوا إن فرشاح كوجرة أما كوا ربع هاد دينا سو جلان أسود جديد هاي طلع هل كان كهرت نالش وخيب كيها هل كان كنول شو خيب كياه والله قفكو حالة جروا وحكستو نخضو أنا سيف الإنجنيير هاد مركب برهاي داخل يقلب عضو هاي ساسة تان لي واكل كل ما بجات مك سارنا قفكي ويدي أم دراوك ماشي ويديها حبرتا سيف الإنجنيير نبرتا دار وحيلين حك خبر ماشي أنا بقول بتلقين oday halka u badan dadkii dhiri gelihayeen oo dhaa ma sha Allah walaa khatar ay dhaa dadka waaweyn haa dadka leeyahay laakiin waxa ku arkaa inaa fuundigi tahay fuundigi oo inta la soo istaajiyo isticmaale ku arkaa marka engineering waxyaabo badan u leeyahay oo laga shaqeeyo qeyb badan u leeyahay oo kala duwan marka taas caqabad ii tan caqabad kale ah ka soo dhex muuqa anoo sanaa'e alxamdulillaah سيف الإنجنيير وقت ما يحضر نواسي رجع نافسي شخية سوى كله أتس كان أخواته كله كل ما هذا نويله وقت عين هوا كشخية مارك الجور والبو حاليا وح ربتي سماي يعني هكي استاجن سوى كله أرتس كان وح أد مهم وهو أو في عن أو خروح بدن حتى ضدك ضد بحاجران أو هنتي ليالة أو أبا هنين معناها إن ضد فرين أوجد بيا حتى أبا هنين وبهنا وحا ان العكس ما بس وحا اسميها هاي ان جبي كوبدشتان الدوكسي القوسي قروح قروح تس عمل ان اسميها دالو ادي اد مركا فرشحان وحا وح وح فضد واي او قروح بدن قف كيرا انو شخا كدغت ام بحبر شكا دغت او كدغا كرا دالكي سو كحرنتا دالكا كحرنتا يوتيوب وح كبركتا هدارت كلاس مو أونلاين وح كفائدة سكرتا وح والب هاد ويا لك هاد وح إيزي وهاد وح كستوي فودي هاد إيه نعيم إيه وح كميت هذا لذا سنة وقبله بدن كوصل على لابن دونه إيه هل كان وح كميت يا نلاش قيب كميت أما نلاش أنا بدي كرابة مركا إيه وح والب أو باهن هني إن أو هل كانوا صح وده ده لقنا إيه وده هن قبلها بحال ده ما هذا بدنا وامسين أنا فرشحن كي يصورك وحاب شقده نواي مرك أنا هو وحن هو هبونا ها أنا هو امسين إنا فريمين إنا قد فينا مرشد إنا قارسين وقت هاي سنة أذا أما حصنت هاي مدام عبنا أقبش برامش كنا قيب كنا قطو إن وان كاقم هاد علنينا ورجينينا سنة ذا كدب إن شاء الله الله أنت هنكسي وين هذا أو واحد بسوب سمية سواء كلا قبل بدنا تغبرسي هنا أمرك البرامج كأنك ومرتقاد دونه إن برامج كأنت أنك كل ما أنا تضبط قدام بي أنا أسكت دومن وحن لين هسيد هسيو نبدأ اليوم أسس كي دوني دايو Ani gudu marbana ha Warshadi adimigiyo Ugubki nolashana ha Assaski dunidayo
ورشدي آدمي جيو ودوبكي نولشانها.